السلام علیکم۔ ادریس بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ خیریت ہے؟ ماشاءاللہ۔ اے بڑی مہربانی، شکریہ جناب نا جناب۔ شادی نا تحفہ۔ بہت شکریہ سر۔ اے تکو جی، ڈاکٹر چیک کری رہے۔ سر، دند انہوں نے کیریز ہویا سی بہت سارا۔ اچھا۔ اور میں نے ان کی کر دیا ڈریسنگ کر کے ٹیمپریری فلنگ۔ واہ جی واہ۔ تو ابھی دیکھیں گے، اگر ٹیمپریری فلنگ میں نہ ہوا تو نیکسٹ ان کا حل کریں گے۔ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، امید کرنے کہ سارے بھین بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسن اور اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسن۔ جی ناظرین، موجود ہیں جی اس ٹائم گھر۔ راتی ماشاءاللہ ثاقب صاحب ہوراں نا ولیمہ سا آیا۔ ثاقب صاحب ہوراں نی جیہڑی شادی ہے نا، بالکل ختم ہو گئی ہے۔ ختم ہونے سے بعد اساں ہن ایزی تے نہ ہوئے آں، کیونکہ اگے ماسٹر ہور ہن جاسن انگلینڈ۔ تساں کی پتہ ہے کہ پچھلی ویڈیو اک لائی سی کہ ماسٹر ہوراں نا ہوئی گیا ویزا، لیکن وچ ثاقب صاحب ہوراں نی شادی آئی گئی سی، اس وجہ سے تھوڑے معاملات ویزے لے ڈیلے کیتے سے، لیکن اج ہن پراپر شادی تے ختم ہوئی گیا، ہن اساں ایزی ہوئی گیا، اس وجہ سے ہن اساں واپس ویزے لے جیہڑا پروسیس ہے نا، او شروع کرساں۔ اگلے دن ماسٹر لگے جاسن ہے انگلینڈ۔ اک تے ٹکٹ کرانا ہے انہاں ماسٹر ہوراں دعا ہے کہ اساں جانا ہے۔ اج کدھر ماسٹر جی اساں؟ ہاں جی۔ اج کدھر جانا؟ اج اک تے ٹکٹ کراساں۔ ٹھیک ہے۔ تے دوسرا انشاءاللہ اللہ خیر کرے تے عرفان ظفر کشمیر ٹی وی، انہاں نی اگے شادی ہے۔ صحیح۔ شادی ماڑے جانے سوں بعد وچ ہے تے پہلے انوائٹ کیتا تے انہاں کی مبارکباد دینے واسطے جاساں پہلے ہی۔ اج سپیشل ادھر اساں میرپور جاساں، ٹکٹ وی کرانا ہے۔ شادی نیاں ویڈیو فلماں وی جانیاں، او وی جگہ۔ آئی ہے، او شادی نیاں فلماں وی جانیاں، واقعی۔ یاد سو آیا میں تے دو کم آخے سے۔ کھاڈی لا؟ اور کیا آخیا سی؟ کھاڈی لا اک آخیا سر نے اک۔ میں تے کوئی دعا کو نہیں آیا سی، او اے جیہڑے فوٹو لانے فریماں وچ۔ آہو، آخے سی نے، ہن یاد ہی کونی۔ فوٹو نی آخی سی ماسٹر نے راتی مکی، اک اور کھاڈی نے وی بایا سا نے، اک اور وی کوئی بایا سا نے، کشمیر بیکری نے کوئی بایا سا نے۔ آہو، بالکل ایڈورٹائزمنٹ کرنی کشمیر بیکری۔ کشمیر بیکری نے وی بایا سا نے، کیونکہ ماسٹر راتی صبح نے جیہڑے پلان ہونے، راتی مکی بائی ہونے ہونے فونا پر، جے صبح پھر اے پلان ہونے تے پھر مکی یاد رہنی ہے۔ ماسٹر کئی دفعہ بھلی جانے ہونے۔ تے سو اس وجہ سے ماسٹر جی مبارکاں ہوئن۔ کس نیاں؟ اکو جیہڑا کم نواں کیتا تساں۔ خیر مبارک، کس طرح؟ ہاں۔ چینل والا۔ چینل والا، چینل تاں کونا شروع ہوئی گیا نا۔ امی تے ابو نے چینل دوبارہ شروع کری کندا ہے۔ تو انشاءاللہ اس نے پر ویڈیو اچھیا کرساں۔ چینل نا ناں رکھیا ہے ہمارے امی ابو۔ ہمارے امی ابو۔ ماسٹر نے نواں چینل بنائی دیتا ہے امی ابو کی۔ تے ہن جیہڑیاں ویڈیو ماسٹر نے جانے سے بعد اچھسن ہے، او تائی تے تائی نے چینل پر اچھیا کرسن ہے۔ لگی گئی ویڈیو۔ ویڈیو ادھر تیار ہوئی ہونی ہے پئی۔ ہاں، اجے تو سٹارٹ نال۔ اے ادھر تک۔ دیسی ویڈیو۔ اے تھوم لگنا۔ اے ہن لائیو ویڈیو بنتی ہے۔ باجی مبارکاں ہوئن نا۔ ہن 10 بعد صحیح ویڈیو اچھا کرسن، پھر کہنے روز روز۔ ہن امی تے ابو نہیں اچھا کرسن، چینل پر ویڈیو۔ یہ گل۔ کوئی نہیں تکنا۔ اساں ہن گئے، ساڑی آڈینس گئی ہن۔ اساں ہن، ساڑی کمائی ختم ہوئی گئی ہے۔ یہ گل ہے۔ باقی جلنے جی اساں گڈی چ بہنے اور اگے نکلنے آں، اگلے معاملات جیہڑے نے او سارے کرنے آں اساں۔ باقی جناب پہنچی آئے اساں سب توں پہلے جے ایس بینک وچ، اتھوں کڈھانی ہے ماسٹر اج پیمنٹ۔ ماسٹر جی، تساں نی پیمنٹ 22 تاریخ آئی جانی، ساری کیاں لیٹ اچھنی ہے؟ ماڑا سسٹم تھوڑا جہا ہور ہے، میں پرانا یوٹیوبر ہاں نا، باوا ہاں نا۔ ہاں، ماسٹر سب توں پہلے یوٹیوبر سے نا، انہاں نی جیہڑی اچھنی 22 تاریخ آئی جانی، باقی سارے یوٹیوبراں نی 29، 30 تاریخ اچھنی ہے، آخری پر اچھنی ہے۔ ماسٹر نی 22 تاریخ آئی جانی ہے۔ تو آئی گئے ہاں ویسٹرن یونین کڈھانے پیسے، تے کتنے ہوسن اندازاً؟ ہیں؟ کتنے ہوسن اندازاً؟ پچھلے طریقے، جنہوں جتنے منصور گڈی گھندی نا، اتنے۔ اتنے۔ واہ جی واہ، بہت بڑی خبر ہے۔ بینک آلیاں نے تھوڑے پیسے کمایا کرو۔ بینک آلیاں نے تو 5 لکھ تک دئی سکنے، 5 لکھ تو اوپر جیہڑی ٹرانزیکشن ہے، او نہ دئی سکنے۔ ہاں، تھوڑے کمایا کرو، ہے۔ ہاں، ہتھ ہولا رکھو تساں، تے پھر اساں چاہیے، میں کسا ہتھ ہولا رکھاں تے پھر ماڑا معاملہ ختم ہوئی۔ یہ گل ہے۔ باقی ہن کیا ہوسی ہے؟ نیچے کوئی بینک دسیا نے۔ نیچے بینک ہے شاید لکھ رہی چھنے۔ یہ 5 لکھ تو اوپر نہیں دینے۔ فوجیاں والے بینک ہے جی۔ عسکری، فوجیاں کو لبھی جاسن۔ اج ماسٹر جی نہیں لبنی۔ مری گیا جی۔ اے آنے ٹرانزیکشن ہی لاک ہوئی گئی جی۔ پہلے کرائے سے نا، وہ انہاں کول کٹاؤ ہے۔ اے ہن مسئلہ بن گیا۔ کرنسی۔ او انگلینڈ نا جھنڈا گیا نے۔ کتنے سارے۔ باقی جی اتھوں وی نہیں ہونے، ہن اگے جلنے چوکا چ کوئی دعا لونے آ پاکستان انٹرچینج۔ ماسٹر جی، پیمنٹ لبھی گئی ہے پھر؟ میں چھپان لگا سا، دسی ہوڑی ہے تے۔ اتنا پتہ لگنا نا، منصور جٹ نہیں آیا، جتنی گڈی اتنی آئی ہے۔ آئی، اتنی آئی ہے۔ ایک کتنے دیرے کھلسی ہے کول؟ یہ تقریباً بھی لگنا بس آ گئی ہے منٹاں ہی جانا۔ یہ نہ آخیا کہ کوئی چیز وچ بائی بھی اور پیسے ہی ہے۔ لیکن یہ جلے ہونے۔ بس اس نے ٹکٹ کراساں آ۔ تے باقی شاپنگ کرساں انگلینڈ جانے واسطے۔ تے کچھ اوبویسلی اتھا بھی ضرورت ہوسی، انہاں کی بھی پونڈاں ہی چینج کراساں تے منٹاں ہی ہے، منٹ اتنے کوئی اساں۔ اتنے۔ رہنے تھوڑے دیر ہی ہے سارے کول۔ رہنے فٹافٹ تھوڑی دیر ہی ہے۔ رہنے تھوڑے۔ پتہ یوٹیوب نی کمائی نا کیا سسٹم ہے۔ حالانکہ ماڑی بھی جتنی آئی ہے، گئی، سمجھ کون لگی ہے۔ گئی نزدیک نہ سمجھ لگی۔ سمجھ ہی نہیں لگنی ہے، جانی ٹھیک ہے، پتہ ہی نہیں لگنا ہے۔ او تہاڑی ہے، یہ تو چاپر پھٹی گئی۔ اتنے زیادہ سے۔ ساڈو نکلی آئی۔ باقی ہن کدھر آئے ہوئے ہو؟ ہن اے پارے سامنے کشمیر بیکری، اتھوں کرساں عرفان بھائی ہوراں نے اوبویسلی جانا مٹھیاں، سکے ہتھ نہ جائی سکنے۔ یہ گل ہے، یہ گل ہے۔ سو اسپیشلی جیڑی سوغات ہے نا ساڑے ڈڈیال نی کشمیر بیکری۔ اے وی انہاں نا چینل ہے، ناں کیا؟ کشمیر ٹی وی۔ کشمیر ٹی وی تے آنساں وی اساں کشمیر بیکری نی ہے۔ ہاں، بالکل، بالکل، بالکل۔ ماسٹر جی، کیا وجہ؟ زیادہ ہوئی گیا۔ سٹنے جلنے پے ہو؟ شاپر پھٹیا ہوئی ہے۔ باقی جی پہنچی آئے ہاں اساں اس ٹائم ٹکٹ آلی دکاناں پر، اتھوں ماسٹر کراسن ٹکٹ۔ ٹکٹ ہے بانا تے نہیں ہے کدوں آیا، کیونکہ سرپرائز آ، لیکن ٹکٹ اج ہون آیا، پیسے شیسے کلیئر کرنے تے ٹکٹ ڈن ہوئی جاسی ہے۔ ہو گیا جی ٹکٹ؟ ہاں جی، ہاں جی، آپ چیک کر سکتے ہیں۔ ٹکٹ ہوئی گیا الحمدللہ۔ تو ہن باقاعدہ جیڑی میں شاپنگ سٹارٹ کرساں آ۔ ڈیٹ بس سمجھو کہ نزدیک ہی ہے۔ نزدیک، نزدیک۔ ڈیٹ ہن کیا پہنچ بانے نہ نا، ڈیٹ بانے نہ نا۔ سرپرائز ختم ہوئی جانا، سرپرائز۔ سسپینس ختم ہوئی جانا۔ یہ گل ہے۔ ہماری بھینو تے ہمارے بھرا میرپور پہنچی گئے ہیں۔ تے اتھوں کوئی فلاور شلاور گھنے آں، بوکے عمران۔ پھولو، پھولو گھنے آں، پھولو۔ بوکے شوکے گھنے آں، کوئی، کیا گلدستہ؟ ہاں، پھلاں نا گلدستہ گھنے آں۔ تے نال اک مالا وی گھنی ہے، مٹھیائی وی ہوئی گئی ہے۔ سو باقی ہے کہ بالکل نفیس نال ہی۔ تازے بنائے نے۔ جی۔ انشاءاللہ۔ اے تھوڑا اور ہوئی سکنا ہے۔ جی، جی، کیوں نہیں؟ اس کی تھوڑا اور ماحول بناؤ نا اس نا تھوڑا۔ اچھا جی، پھل دا ڈن ہوئی گیا۔ ہاں جی، بسم اللہ۔ السلام علیکم۔ ادریس بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اور سناؤ، صحت ٹھیک ہے، خیریت ہے؟ الحمدللہ۔ آؤ جی، بسم اللہ۔ عرفان صاحب، کیا حال ہے؟ سب ٹھیک ہو؟ ٹھیک ہے؟ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ اور سناؤ، سب کیا حال ہے منصور بھائی؟ صحت ٹھیک ہے، خیریت ہے؟ حضرت، انشاءاللہ۔ بڑی مہربانی، شکریہ جناب نا جناب۔ شادی نا تحفہ۔ بہت شکریہ سر۔ جزاک اللہ۔ بڑی مہربانی۔ ہاں جی، بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، اس ٹائم عرفان بھائی ہوراں نے گھر آئے ہیں۔ تو باقی ہے کہ انہاں اسپیشلی انوائٹ کیتا سی شادی اپر۔ میں انہاں کی آخیا سی کہ انشاءاللہ اللہ خیر کرے تے ضرور، ضرور۔ انہاں ہن نہیں، کافی ٹائم جیڑا پہلے نہیں انہاں انوائٹ کیتا سی تے انہاں بائی اوڑیا سی، میں سے پہلے بائی اوڑیا، تساں اچھنا ہے، لازمی شرکت کرنی ہے۔ لیکن اس دوران اس ٹائم ویزا نہیں ہویا سی، اس نے بعد ویزا ہویا تے اچانک پروگرام بنی گیا۔ تے میں آخیا اے زیادتی ہے، اگر میں انہاں کی ملی تے نہ جاں، انہاں انوائٹ کیتا تو اسپیشلی اج انہاں نے گھر آیا، انہاں کی شادی نی مبارک ایڈوانس دینے واسطے۔ حضرت پھر ایک باری ایڈوانس مبارک ہے جی۔ ماشاءاللہ جی، خیر مبارک، بہت شکریہ جناب ساں ادریس بھائی آئے ہو، بڑی خوشی ہوئی ہے تساں نال ملی کے۔ تے میں تقریباً تساں کی ایک مہینہ پہلے غالباً دس چھوڑیا سی، کیونکہ میں آخیا یوٹیوبر جڑے بندے ہونے سو مصروفیات کرینیاں ہونیاں ہن، تے پھر انہاں اچانک آخیا کہ جناب ویزا ہوئی گیا، چلو خوشی نی گل ہے، اللہ پاک انہاں کی اس منزل چ وی آسانیاں پیدا کرن، انہاں نی زندگی بہتری کرن، تے بڑی خوشی ہوئی ہے ادریس بھائی تساں آئے ہو۔ ماشاءاللہ۔ جزاک اللہ، جزاک اللہ۔ اور اسپیشلی انہاں جس لے میں بایا سی کہ انشاءاللہ اللہ خیر کرے، اچھا ایک دن سے مبارکباد دینے واسطے انہاں ایسا گھروں کھانا نہیں کھانا، کھانے نا انتظام جیڑا نہیں ہے میں اتھے تساں واسطے کرساں آ، تے تساں انشاءاللہ لازمی اچھنا۔ اور وی جیڑے دوست ہیں نا، انہاں نے وی میں کہ بایا پھر دے دو ظاہر ہے منصور جٹ تے نبیل صاحب سارے نال ہونے۔ بڑی خوشی ہوئی ہے جی، ماشاءاللہ۔ اللہ پاک انشاءاللہ اللہ خیر کرے جی، سب کچھ آسانی نال انشاءاللہ ہوئی جائے، خیر خیریت نال ہوئی جائے، ساڑی دعا ہی ہے۔ تے انشاءاللہ پوری پوری دعا جتھے تک ہوسی ہے نا، انشاءاللہ اتھے وی ہوساں، تکنے ہی رہساں انشاءاللہ شادی جیڑی تساں نی حال۔ چلو۔ اوبویسلی او تے نال ہے، ہن ظاہر یوٹیوبر ہو۔ جی ہاں۔ اگر میں اتھے ہی واں تے پھر وی میں کمی نہیں محسوس ہون لگی، انشاءاللہ تکنے رہساں۔ چلو جی، ماشاءاللہ، بہت شکریہ ادریس بھائی۔ زندگی رہی تے انشاءاللہ ہوئی سکنا ادریس بھائی تو بعد جلدی اساں وی انہاں نے مگر ہی فلائی کری جاں، جے اللہ کی منظور ہویا تے۔ انشاءاللہ۔ چلو پھر اتھے اساں رلی ملی، جس طرح اتھے کشمیر نا کلچر پروموٹ کیتا، اتھے وی جلی گیا تے کوئی نہ کوئی کشمیر نے حوالے نال اساں رونق میلہ لائی رکھساں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ میں بس جائی تے اتھے تھوڑا جب تک تساں اچھنے ہونا، کم از کم کوئی نہ کوئی سمجھ لئی جاسی ہے۔ جی ہاں۔ تے پھر انشاءاللہ اللہ خیر کرے، اتھے کٹھے ہی ہوساں۔ باقی وقاص بھائی وی اتھے موجود ہے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ اور سناؤ، خیریت ہے؟ اللہ ٹھیک ہے؟ شکر ہے بھائی جی، تساں سناؤ، ٹھیک ہو؟ زبردست، زبردست۔ اے انجینئر صاحب ہے جی۔ اے مڈ ہاؤس بنانے نے جناب ساڑے انجینئر صاحب۔ کوئی پروجیکٹ اساں غار کھننی ہووے، کوئی کم کرنا ہووے نا اساں یوٹیوب نے ریلیٹڈ، تے اے ہونے نے، کیمرہ مین وی بنی جانے نے۔ ویسے وی جناب والا ساڑے یعنی کہ والد صاحب نے بچپن نے دوست ہن، کلاس فیلو ہن، تے اگوں چلو اساں نی وی انہاں نال چنگی سلام دعا، بہت اچھے اور نفیس بندے۔ زبردست، زبردست۔ ہاں جی بھینو تے بھراؤ، فائنلی اساں سارے کم مکائی، عرفان بھائی ہوراں کی ملی اور آئی گیا نور ہاسپٹل وچ۔ منصور صاحب، یاد دسی تساں کی ماڑے ہاڑا ہی بڑا سخت درد آ، لیکن میں اس وجہ سوں ہفتہ ہوئی گیا، اساں ڈڈیال کون چیک کرانا پیا، ہاڑا ماڑی کی کل والی ویڈیو چ وی پایا سا کہ درد آ بڑا سخت۔ لیکن میں ایسا نہیں، جتھوں منصور صاحب ہوراں کی آرام آیا تھا، اتھا ہی آیا میں۔ بالکل جناب۔ اسپیشل آئی گیا۔ ہن جلنے آں ڈاکٹر کول، حال چیک کرانے آں، اس طرح پتہ کرنے آں کیا علاج ہوسی ہے، جیڑا بھی علاج ہویا، بانے آں کرساں۔ بھراؤ، اندر ڈاکٹر ہوراں کول آئی گیا تے میں تساں کی اگے بھی بایا سا کہ مکی ہفتہ ہوئی گیا، ہاڑا کی درد سا سخت۔ لیکن میں ڈڈیال کسا ڈاکٹر کی نہیں چیک کرایا سا، اس نی مین وجہ اے سی ہے کہ منصور صاحب ہور پورے ڈڈیال پھرے سے، اور منصور صاحب ہوراں نی ہاڑا کی نہیں آرام آیا ہے، لیکن پھر ڈاکٹر صاحب ہوراں کہیا۔ السلام علیکم ڈاکٹر صاحب، کیسے ہو؟ یہ اپنے کل اڈاپس ہوئی ہے، تے پچھلی دفعہ آئے سے منصور صاحب ہوراں نا کلپ بنایا سا، میں بایا سا کہ اگلی دفعہ میں بھی ایسا کہ اس ٹائم مکی تھوڑا تھوڑا درد آیا، لیکن ہن زیادہ درد ہوئی گیا، تے اس وجہ سے میں اسپیشل پھر 2 سال درد ہے، 2 سال۔ 2 سال منصور کی درد رہیا، لیکن آرام نہیں آیا۔ تے میں بھی اس وجہ سے ڈڈیال، مکی ہفتہ ہوئی گیا۔ اے اپنے گھرے نے سمجھو بندے نا۔ ایہہ گل ہے، ایہہ گل ہے۔ ہفتہ ہوئی گیا مکی درد سا، لیکن میں ڈڈیال نہیں چیک کرایا، خالی او گولی کھانا رہیا، لیکن گولی نال بھی اس نا فرق نہیں پیا۔ تے پھر میں آیا سا کہ اسپیشل جاساں، مکی پتہ سا اج اچھنا آیا سا، اج اچھنا سا اساں کی، مکی پتہ سا 23 تاریخ میرپور، اس وجہ سے میں آیا سا کہ اتھا جائی تے اسپیشل چیک کراساں۔ ڈاکٹر ارسلان صاحب لگ آئی گئے آں۔ تے اج ہن انشاءاللہ آرام آئی جاسی، آئی جاسی نا جی؟ انشاءاللہ۔ انشاءاللہ۔ نہ، گارنٹی ہے پکی۔ گارنٹی ہے؟ پکی۔ کیونکہ جے مکی آئی ہے، 2 سال نہیں آرام ہے کسے نوں آیا۔ باقی اج چیک کرانے آں، تے پھر تساں کی بعد صورت حال دسنے آں۔ اے تکو جی، ہن ڈاکٹر چیک کری رہے۔ فلنگ دا ہن نہیں کرائی، فلنگ کی 2-3 سال ہوئی، 3 سال ہوئی، اس طرح نہیں ہویا۔ جی ڈاکٹر صاحب، کیا کوئی مسئلہ ہویا، کیا کوئی صورت حال ہے؟ سر، دند انہوں نے کیریس ہویا سی بہت سارا۔ اچھا۔ اور میں نے ان کی کر دیا ڈریسنگ کر کے ٹیمپریری فلنگ۔ واہ جی واہ۔ تو ابھی دیکھیں گے، اگر ٹیمپریری فلنگ گین نہ ہوا تو نیکسٹ ان کا حل کریں گے۔ بالکل۔ باقی اجے کم شروع ہوا۔ اجے آپریشن جاری ہے۔ آپریشن جاری ہے۔ ابھی آپریشن جاری ہے۔ واہ جی واہ۔ چلو۔ تے فلنگ ہوئی ہے، آدھا گھنٹہ کی۔ تے ہن منصور صاحب نے میں ہی ذرا تھوڑا جا لوائی کے آدھا۔ باقی اگے دوائیاں ڈاکٹر صاحب ہے لکھی دتی ہوئی ہیں، ہن دوائیاں پر ماری تے نہ سکنے کیونکہ سٹرائک پڑ سکتی ہے۔ تے خبر حرکت کری جاتی ہے نہیں تے۔ تے اس وجہ سے باقی ہے کہ ہن کنساں پڑھو دوائیاں اور نکلساں گھرے آلی سائیڈ۔ اور امید کرساں کہ آئی جائے آرام۔ کتنے دنوں بعد؟ ہن پاپے نے جانے سے بعد اس طرح نا۔ ہن پاپے نے، ہاں، پاپے نے جانے سے بعد اس طرح، نہ، نہ، اس طرح یارا واپس کیا کرنا ہے؟ اچھا، اچھا۔ ہن میں تو صحیح ہویا کرساں، گھڑی ڈاکٹر نے ڈاکٹر کو، گھڑی کسے نے ڈاکٹر کو، گھڑی کسے کو۔ پاپا تے جاسن ٹھیک ہے، یہ کچھ کرساں نا۔ تے باقی امید کرساں کہ جی مکی آرام بھی آئی جاسی اور امید اے بھی کرساں کہ تساں کی ویڈیو پسند آئی سی ہے۔ اگر پسند آئے تو لائک اینڈ شیئر لازمی کرسو۔ انشاءاللہ نویں ویڈیو نال تساں نی خدمت وچ حاضر ہوساں۔ تب تک دیو اجازت، اللہ حافظ۔